كم كل جزء دقي مثلا قبل يفتو بزغنة أبزي تدقاقامي أبزي برجر حمودو زي ردهم سبات اللو مخنياتو أي زي ردهم زبزر لغسي جون بلاك برجر حمودو خبقو سخلصي سلمنتاي برجر حمودو كم زبلو يزاربولو نيري ግን ክሳብ ሕጂ ዘይርድኦም ሰባት ኣለዉ በርጌን ሓሙድ ኢና ዝብሉ ማለት እዩ እንጂ ኣይርድኦምን ዝብሎም ዘለኹ ሕጂ እንታይ እዩ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ህግደፍ ንዲሞክራስን ፍትሕን ወላቲ ኣስማሲ ፈላልዮም ኣይርድእዎን ኣለዉ ተታሪኹን ፈላልዮም ኣይርድእዎን ኣለዉ ስለዚ በርጌን ሓሙዱ كم برجن حمدو خبجس كله حزباو جنبار حرنت إيرتران حزباو جنبار نديمقراسن فتحين ببينو تكال مخانو فليتو ازي هقدف زبهال كاني قالسي حزبي إيرترا چاويو بحزبي إيرترا زصاوت زلو قجلة سلزوهنين جون بلاك نزي من سي برجرنا حمدو يلي بقيسوه وطام ناي قدم برجرنا حمدو خاني زمنري امزلنا مستانكتاتهم يم حجي ولا حنت زي ردو ام سبات اللو برجرنا حمدو انا نابلو خلو هقدفن هزباو جنبار حارنت ايرترانسي حادي ولا حنت زفلالي يبلون كلهم شفاتي ام زبلو لو عبرجن حمود إنا زبلو مالتي حجي تاي قالسي بين جميركا بين تودو زي تفلت انت خونكا موسق إلكا يو برجن حمود يمبال إنا نبزلنا حجي وخنياتو برجن حمودو زحج زلو برجن حمودو أبغاقسو فليتيو برجن حمدو إلي تبغيسو مودعتو ها أنتاي مخانسي بحجون زي ردو أسب نحرس أنيحي كردو اللوغو مالتي برجن حمدو نابلكا هزباو جنبار حرنت إيرتران هزباو جنبار نديمقراسن فتحن حادة إيوم كتبل أي تخلنا كم اتبل نحروحان كاس لمنتا برجن حمود يتبل اللخا نمنتا برجن حمود تودب اللخا دحر خطر الداخل ناي برجن حمودو نصوري زلو نصور ابزا لعل انتا يرنا لنا زتچوي قاس حزب يترا زحجي زلو برجن حمودو زبل زلو زتچوي قاس حزب يترا سلازلو يو بتم سما بوتاتو برجن حمودو بزمري امزلنا مستنكتاتهم مالتي بسمومي برجن حمودو إلي تبقيس زلو مالتي زير داكا نحر خوين خر داكا يزلو سلازي عبرجن حمودو قالو زبل كرداكا خلالو قالسي بين جميركا بين تودو زي تفلت انتغنكا وموسق إلكا يو برجن حمود يمبال زبلنا زلو أنا برجن حمودية تبل كرداكا لو تنقر مالتي يا سيلكا يكون كان برجن حمودو تباهيلكا جونسي كمزم كالي شفافينو أيكونن كمان برجن حمودو أبجيسوه برجن حمودو تحيال سراويت هزباو جنبار أبوتاتكم يوم زجوجلة تاريخ أبوتاتكم قاس هزبهم چاويو بهزب إيرتراز أوزلو جوجلة هقدف ندابليو جون بلاك نزبرجن حمودو أبجيسوه حجي أبرجن حمودو خونكا
ትቃለሶ ቃልሶ ትፈልጥ ትክእል ኣለካ ሕልኽልኽ ዘይምባል ማለት እዩ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ህዝባዊ ግንባር ንዲሞክራስን ፍትሕን በበይኑ ትካል ምዃኑ ክትፈልጥ እንድሕር ዘይትኽእል ኮንካ ወይ ፍለጥ ወይ ካብ ብርጌና ሓመዱ ክትእለ ኣለካ ማለት እዩ ታሪክ ናይ ሰውራን ታሪክ መሰጋገር መንግስቲ ምስ ገበርካ ዝእስያ ጨዊዎ ዘሎ በበይኑ ታሪክ እዩ ስለዚ በበይኑ ታሪክ ምዃኑ ፈሊጥካ ነቲ ነገር ክትርድኦ ኣለካ ማለት እዩ ትዋና ነገር ግን ህዝቢ ኤርትራ ደቁ ዝኸፈለሉ ቃልሲ ኣብ መወዳእቱ ብእስያስን ጉጅልኡን ተጨውዩ ኣሎ ብእስያስ ቴምቤናይ ማለት እዩ ሕጂ ዝኾነ ኤርትራዊ እንታይ የድልዮ ንቕሓትን ሓድነትን ደቀባት ኤርትራ የድሊ እስያስን ተንኮላቱን ክሰዓሩ እንድሕር ኮይኖም እንታይ የድሊ ንቕሓትን ሓድነትን ደቀባት ኤርትራ የድሊ ክርዳእና ክእል ኣለዎ ስለዚ ነዚ ነገራት እዚ ዘይርዳእኩም ሰባት ኣለኹም ክብል ኣይክእልኒ ኣነ ኣብ ብርጌና ሓመዱ ግን ዘረግቲ ሰባት ኣለኹም ብርጌና ሓመዱ ኢና እናበልኩም ህዝባዊ ግንባር ሽፍታይ ክትብሉ ትውዕሉ ነቲ ብርጌና ሓመዱ ከተፍርስዎ ወይ ክትብትንዎ ወይ ክትዘርግዎ ዘደለኹም ሰባት ሁሜ ዝርዳእኩም ክእል ኣለዎ ማለት እዩ ወይ ድማ እቶም ነዚ ኩሉ ነገር ተረዲእኩም ተበጊስኩም ብርጌና ሓመዱ ኢልኩም ትኸዱ ዘለኹም ክትፈልጦም ክትክእለኩም ነቶም ሰባት ማለት እዩ ስለዚ ናይ ብርጌና ሓመዱ ንጹር እዩ ስእሊ ይኮነን ብርጌና ሓመዱ ኢሉ ተበጊሱ ብርጌና ሓመዱ ጀምብላ ወላ ሃበግሶ ኸለሲ ብርጌና ሓመዱ እታ ሓያል ሰራዊት ህዝባ ግንባር እዩ ስለዚ ህዝባዊ ግንባር ተሓያል ሰራዊት ህዝባዊ ግንባር ኣቦታትኩም እዮም እንዳበለ እዩ ካብ መጀመርታ ነዚ ብርጌና ሓመዱ ኣበጊስዎ ሕጂ ከምዘይፈለጥካ ወይ ድማ ገለገለ ኾንካ ትቐርብ ተንኮለኛ ሰብ ክትከውን ኣለካ ማለት እዩ ስለዚ ክርዳእካ ክእል ኣለዎ ትቕንዲ ነገር ግን ቃልሲ ቤን ጀሚርካ ቤን ትውድኦ ዘይትፈልጥ እንተኾንካ እሞ ስቕ ኢልካ እዩ ብርጌና ሓመዱ እዩ እምባል ኢና ንብል ዘለና ሕጂ ስለዚ ሄልካ ኣነ ብርጌና ሓመዱ እየ ክትብል ከለኻሲ እተበግሶ ዘለኻ ቃልሲ ወይ ተልዕሎ ዘለኻ ቃልሲ ክትፈልጦ ትክእል ኣለካ ኣነ ብርጌና ሓመዱ እየ ክትብል ከለኻሲ ኣልዒልካዮ ዘለኻ ቃልሲ መጀመርቱን መወዳእቱን ክትፈልጦ ትክእል ኣለካ ትማሊ ፈለጥካን ሕጁን ክትፈልጦ ትክእል ኣለካ ብርጌና ሓመዱ ከምዘን ሓደሽቲ ኣስማት ሒዘን ተበጊሰን ዘለዋ ምንቅስቃሳት ከምአን ኣይኮነን ብርጌና ሓመዱ ብርጌና ሓመዱ ኢሉ ክብገስ ከሎ ብንጹር ንሕተረዲእኻዮ ኢሳያስን ጉጅልኡን ቃልሲ ህዝቢ ኤርትራ ጨውዩ ዘሎ ኢሳያስን ጉጅልኡን ንዕኡ እግሩ ሰይርካ ድዩ ጎፁ ፀፊዕካ ድዩ ጉሒፍካ ምእላይ ተልእኹ ናይ ብርጌና ሓመዱ ንሳ ንፅርት እያ ንባዕላታ ብርጌና ሓመዱ ሲ በቃ ንዝርድኦ ሰብስ እኽልቲ መረዳእታ እያ ማለት እዩ ስለዚ ኣነ ብዙሕ ዘረባታት ስለ ዝሰማዕኩ እየ ወላ ቅድሚ እዚ እውን ብዛዕባ ዝተዛረቦ ቢዶ ኣውሪደ ኣለኹ ማለት እዩ ሕጂ ትኸምኡ ዓይነት ሲ ክተርፍ ክኽእል ኣለዎ እቲ ብትኽክል ክሳብ ሕጂ ዘይርድኦ ሰብ እንተልዩ ክርድኦ ክኽእል ኣለዎ ኣይኮነን ግን ኮነ ኢልካ ዝካየድ ዘሎ እዩ ኮነ ኢልካ ዝካየድ ዘሎ ብኽፋእ እዩ ማለት እዩ እምበር ብርጌና ሓመዱ
برجين حمدو مسحلف قالسي ويمسحلف تاريخ ولا حنتي بأسي شجر يبلون قالس هزبي زتچوي قالس هزبي إلو بسم عبوتاتو برجين حمدو إلي تبجيس زلو زي من اسي برجين حمدو مالتي كرد أنا قلال هو سلازي بحجون زي تردعكم سبات اليوم زي وكل مردع تاحيسكم تريف زلو قعزة بخمي تخودو تحسب كلا كامبر صاب حجي بخمي تبجيسكا سلمتاي برجين حمودي اتبلال لخان زي تفلت كون كاسي بقى سئلكاي سئلكم هو مالتي ولا حد زدنا نجر كوي بلون ناي برجين حمودس نصور نجري بقى ناي برجين حمودس نصوري صلاي برجين حمودس سياسن جوجلن هقدفين كلمالي يبلان مسحلف قالسي مس حزباو جنبار قلقل اذا صاحب يبلون حزباو زي برجن حمدو نبعلو برجن حمدو تبغيس زلو كوي تاويني دي برجن حمدو تبغيس زلو جكر دانا خلالو تمستردعكم بتهكل زي تردهم سبات اليوم كتردهم كلكم نا تردهم كله بكفاء حلخلخ زول السبات نحر خوينو ግን كتصرقوم يزلك بلوغ እንዳገበርካ ከተንጥሮም ኣለካ ትጉሕፎም ኣለካ مسكم عين السبات ግዜኻ ከተሕልፍ የብልካን ተነገርሲ ተተመሊስካ ንድሕሪት ሸንኮለል ትርጉም የብሉን حلفካ መበገሲኻ وكل مرة تحسكا جزيخا ديو كل نجاركا تريفو كان زلو نقين محات قصلا لك كامبر تتمليس كان ندحري شنكول المبالسي ولا حنت ترقم يبلون بفلاي أبزنا يبرجينا حمودو بفلاي أنا برجينا حمودي أتبلسي ولا حنتي نصرتي أنا يبرجينا حمودو مالتي نصرت سلازوخانات أنا يبرجينا حمودو إلي تبجيسو لذي برجين حمدو قطمو مس سياسن قجلون بمتقلال هقدفن تارجيتو نسوسلا زخونين برجين حمدو إدي تبقيسو برجين حمدو اتوم ناي قدم كاني زم ريم زلنا تانكتاتوم حيزم زلو أبوتاتكم مالجي جنبلاغون كبقسوكم كولنتايو برجين حمدو تحيال سراوتنا حزباو جنبار أبوتاتكم يوم نابل أبجيسكم كاون لعل انتاي مردات خوكم تدريوني جنبلا سلازي تنجر كان زي نصر كله حزباو جنبار حارنت إيرتران حزباو جنبار ديمقراسن فتحن حادة إيو تبل برجين حمدو انتليخا ويكر دعكا لوغو ويملو الكهابتي برجن حمدو كتقلل لك مالتي ስለዚህ ንባዕልኻ ሸንኮለል ኢልካ ሰባት ክትዕንቅፍ ሰባት ከተደናግር ዕንክልል ምባል ትርጉም የብሉን ማለት እዩ ቶም ብትኽክል برجن حمدو بخمي تبغيسو مودات علامون تارجتون انتاي ايو فليتكم كم جمرتا ستبغوسكم كاني بقى مسعين كل الزبل سبات جزيهم بلا شيء تحلفوه تتمليس كان تحريت شنكولل ترجم يبلون تزلات كا جزيه تزلات كا عومي بزعبا نيك قصالي انتاي نغبر ندابلكم كتصرحلو نتنجر تخيلكم طرحتي وصيت كل وزخ الانبر برجيرنا حمدو كم برجيرنا حمدو تتمليسكا كلهم شفاتيهم كلهم قالين كتب توعل حروحنكا الحنتي ولا حنتي تردع كان برجيرنا حمدو تاي ماليت برجيرنا حمدو فليت كايكون كان تبجيسكا ماليتي
እቶም ክሳብ ሕጂ ህዝባዊ ግንባር ሓርነት ኤርትራን ህግደፍ ንዲሞክራስን ፍትሕን ሓደ እዩ ትብሉ ክርዳእኩም ክኽእል ኣለዎ። በርጌን ሓመዱ እዚ ሕጂ ዘሎ በርጌን ሓመዱ ቅድሚ ናፅነትን ድሕሪ ናፅነትን ፈልዩ እዩ ተበጊሱ ዘሎ። ቅድሚ ናፅነት ክሳብ ግዜ ናፅነት በርጌን ሓመዱ ዝበሃሉ ነበሩ ብኦም እዩ ተበጊሱ ዘሎ እዚ በርጌን ሓመዱ ሕጂ ማለት እዩ። ስለዚ እቲ ነገር ከም ድሕሪ ኮይኑ ጉዳይ ምስ መን ይኸውን ኣሎ ማለት እዩ? ምስ ኢሳያስን ጉጅሉኡን ብምጥቕላል ምስ ህግደፍን ማለት እዩ። ስለዚ እዛ ነገር ከምዚኣ ምዃና ብትኽክል ዘይተረዳእኩማ ሰባት ንድሕር ኮንኩም ብሕጂ ክትርድእዋ ትክእሉኩም። ድሕር ነቲ ነገር ዘይተኣምንሉ ንድሕር ኮንኩም ከዓነ ስእልኩም ኣነ በርጌን ሓመዱ እየ ኣይትበሉ። ስለዚ እቶም ናይ ብሓቂ በርጌን ሓመዱ ውራይ ስርሖም ክሰርሑ ውራይ ውደበታቶም ውራይ ጥርናፈታቶም ውራይ ካልእ ስርሖም ናይ ቀጻሊ ክሓሱ ይኣዘልዎ እምበር በዚ ጉዳይ እዚ ንድሕሪት ተመሊሶም ሸንኮለል ክብሉ ኣይግባእን። ደጊመ ክብሎ ዝደሊ ግን በርጌን ሓመዱ ከም በርጌን ሓመዱ ኣብዚ ነገር እዚ ዕንክልል ኣይትበሉ። ጸላኢኩም ኢሳያስን ጉጅሉን ህግደፍኒ